نفذ صبري على روحي وراح اجويها، وحاسبها وذلها والا نسيها، فطلع لها قلب مو اي درب تمشيه، وراويها وجه جناز قاضيها. شفت نجم الظهر حد ما جبت هالراق، اخر روجة تجي تردها على ماضيها. معروف لو صب الدميع ينشاف بس ما ينسمع، ليش انا دمع بغيبتك فزز الناس الغافية، وليش من نصيحك ما ترد؟ خيب مو تدركات ان البرد، وتلمس حلوق البشر وين الحكاية الدافية.